اکہ دوس اکس شہرس اندر اخ بدکار خاتون یس زن پریت سات بدکاری من مبتلا اس آسان تو سارن لکن اس پتہ کہ یہ زیادہ بدکار لہذا نوس امس نش گھن کھا تو نوس یوان کھا یہ خاتون گزرے اک دو اچانک تو ام پت تج لکو ام سن لاش تو چنک چھٹ پیٹ حضرت موسیٰ علیہ السلام اس کوہی طورس پر اللہ تعالیٰ سی ملاقات کرنے گھن یت یہ ملاقات کرنے کوہی طورس پر گئی ات ون یمن اللہ تعالیٰ دپنک مین اخ کنیز یس زن جنتی سو پھلن شی ٹھٹ مز سہ تلہن تتس تو تمس پڑو جناز حضرت موسیٰ علیہ السلام کور کہین سوال تو وت تو درو یم یت ات ٹھٹ بن پیٹ وات یمو وچ ات ٹھٹ مز اکس کور ہز لاش یمس زن اند اند ٹور ہون اس حفاظت کران بہرحال موسیٰ علیہ السلام ون لکن دپنک مے کریو مدد ام سن لاش کڑو یمز نبر مگر ساروی لکو ونس دپنس نہ حظ اس کرن یہ کام کی تکیاز یہ اس واریہ بدکار خاتون ام پتہ ام سندین گرکن تہ ون تمو تز نی مٹ کہین ام پت کور حضرت موسیٰ علیہ السلام پنس بس حضرت ہارون علیہ السلام آلو دپنس مے کر مدد یہ لاش کڑون یم ٹھٹ مز نبر ام پت آئی لاش ام ٹھٹ مز نبر کڑن تو یم سات ون امس غسل اس دون ات شہرس اندر مون کانسی امس غسل دون یہ وچت دت حضرت موسیٰ علیہ السلام پنہ خاندارن تو بین حکم دپنک امس دیو غسل تو غسل دن پت دفنو یمو دیو بارنو یہ یم سات موسیٰ علیہ السلام ات پیٹھ واپس آو ام شہرک لک گئی یمن بت کن جمع تو ون ہیک اے موسیٰ علیہ السلام ازیتو یم چیز وضاحت کہ یہ بدکار خاتون امس کیاز آو یوتہ زیادہ عزت دن یا دیو اس جواب تو نت پھیرو اس تہند دین نش پتھ حضرت موسیٰ علیہ السلام دتک واپس جواب اے لکو مے یہ اللہ تعالیٰ ہن حکم دیت بس تت پیٹ عمل کر مگر بی سات یم سات بہ اللہ تعالیٰ سی ملاقات کر تم سات کر بہ یہ زان کوشش ام پتہ یوتھ حضرت موسیٰ علیہ السلام کوہی طورس پیٹھ گو یمو پریوس اللہ تعالیٰ ہس ات متعلق اللہ تعالیٰ ہن دتک جواب دپنک پز پٹ یہ اس اخ بدکار خاتون مگر اکہ دہ اس یہ اکہ وتہ کن پکان یتن اخ خون تریش باپت مرنس اس پیومت تو یتھ امس خاتون امس ہونس کن نظر پی امس آو واریہ زیادہ انصاف ام تج جلدی جلدی پنی چادر تو واجن اتھی اکس کہرس من تو یہ چادر وزنائت ترون ہون سنس اسس مز چڑت یم سن امس ہونس آرام مول تو بس ام سن رحم دلی آئی مے واریہ زیادہ پسند تو ام پت دت مے موت کس فرشتس حکم نیر سا ام سن روح کر قبض تاکہ یہ گھس بی بدکاری من مبتلا گھن کی تو مے کور امس تمی سات معاف ناظرین یت پن اللہ تعالیٰ ہن امس بدکار لڑکی معاف کور تتھے کڑ ہیک اللہ تعالیٰ کن تہ سات کس تہ معاف کرت تمی گھ نا امید زہی گھن کیا پتہ کس عمل بن تہد نجات ذریعہ امید سے ازک ویڈیو اس تی زیادہ پسند آمت مزید ویڈیو وچن باپت کرہن سون پیج فیس بکس پہ فالو تو یوٹیوبس پہ سبسکرائب اللہ تعالیٰ تھینو سلامت